ڪنهن شرابن طهورا لاء تسبيح پڙهي، ڪنهن انگورن جي لالچ ۾ سجدا ڪيا. ڪو لائق عبادت کي سمجهي جهڪيو، ڪنهن دوزخ جي دڙڪن کان خطبا چيا. مون به چاهيو ٿي آئون تنهنجو نالو وٺان، تنهنجي تسبيح پڙهان، توکي هر هر جهڪان. پر منهنجي مقدر ۾ هئي اهڙي نوڪري، توکي سجدو ڪرڻ جي به نه فرصت ملي. آئون جي توکي جهڪيس ٿي ته منهنجا ٻچا روز گوڏا وجهي پيٽ ۾ ٿي ستا. پوء به مون کان پڇين ٿو، آئون ته حاضر آهيان، اي منهنجا خدا، اي منهنجا خدا، اي منهنجا خدا. آئون زماني جو سنگريز راهون رليس ۽ حياتي سڄي ڊوڙندو ئي رهيس. مون کان منزل هميشه ڪنارا ڪيا. منهنجي مادر جو ڪو ئي سهارو نه ٿيو، منهنجي جيون جو ٿي ڪيڏو نقصان ويو. آئون زماني جا زندان پيو ڪاٽيو اچان، پوء به مون کان پڇين ٿو، آئون ته حاضر آهيان، اي منهنجا خدا، اي منهنجا خدا، اي منهنجا خدا.